هر ثنا خوان مصطفيٰ جي حمد و نعت ۽ اسلامي علماء ڪرام جا بيان حاصل ڪرڻ جي لاء سبسڪرائيب ڪندا اسان جي يوٽيوب چينل جاويد ڀيمورائي کي. ڊائريڪٽر شاھنواز علي قادري. ته الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ۾ ڇا ارشاد فرمايو آ؟ قرآن ڪريم جي ترجمي ٻڌڻ کان اڳ ۾ اوهان کي گذارش آ ته محبت سان، ذوق شوق سان ۽ بلند آواز سان منهنجي حبيب ڪريم تي درود شريف پڙهندا هلو. سيدنا شفيعنا. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم. ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سبحان الله. توجه ڪري معنيٰ ٻڌو. الله تعاليٰ فرمائي ٿو، فلا وربک. اي منهنجا پيارا محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم! مان الله کي تنهنجي ربّ جو قسم آ. ڪير ٿو چوي؟ ڏاڍي چئو. الله تعاليٰ جي ذات بابرڪات پاڻ ٿو فرمائي پنهنجي محبوب نبي کي، اي منهنجا پيارا نبي، اي منهنجا پيارا حبيب، اي منهنجا پيارا نبي ڪا باعث تخليق ڪائنات، مان رب ڪريم کي تنهنجي رب جو قسم آ. سبحان الله. سوچڻ جي ڳالهه آ، جيڪو قسم کڻي ٿو رب به اهو ئي آ. ٻيو به ڪونهي. اسان جو عقيدو آ قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. سبحان الله. هو الله هڪ آ، ڪنهن جو ڄڻيل ڪونهي، هن جو مائٽ ڪونهي، هن جو رشتيدار ڪونهي، پنهنجي ذات ۾ به اڪيلو آ، پنهنجي صفات ۾ به اڪيلو آ، رب ڪريم جي ذات کان سوا ٻيو ڪو رب ڪونهي ڪو. الله تعاليٰ ڪلام پاڪ ۾ ارشاد فرمائيندو آ، الحمد لله رب العالمين. سڀئي تعريفون ان الله پاڪ جي لاء جيڪو الله تبارڪ و تعاليٰ رب العالمين آ، سڀني جهانن جو رب آ، مسلمانن جو رب آ، يهودين جو رب آ، ڪافرن جو رب آ، پنهنجن جو رب آ، پراون جو رب آ، مڃڻ وارن جو رب آ، نه مڃڻ وارن جو رب آ، سجدي ڪرڻ وارن جو رب آ، انڪار ڪرڻ وارن جو رب آ، ملحدن جو رب آ، بيدينن جو رب آ، ديندارن جو رب آ، ڪعبي جي پوڄا ڪرڻ وارن جو رب آ، ڪعبي جي رب کي مڃڻ وارن جو رب آ، بتن جي پوڄا ڪرڻ وارن جو رب آ، ساري ڪائنات جو رب آ. پر هن آيت ۾ چوي ٿو نه رب العالمين ته آهيان پر قسم کڻان ٿو محمد تنهنجي رب جو جو آهيان ته تنهنجو رب آهيان. فلا وربک منهنجا محبوب مون کي تنهنجي رب جو قسم آ. ڇا رب ڪريم سڄي جهان جو رب ناهي؟ چئو آهي. ضرور آهي. آهي نه؟ پوء هن ۾ راز ڪهڙو آ جو رب ڪريم نبي ڪريم کي پيو چئي مون کي تنهنجي رب جو قسم آ. او منهنجا دوستو اڳتي جيڪا ڳالهه اچي ٿي، اڳتي جيڪو مضمون اچي ٿو، ان ۾ فيصلو ٿي ٿو وڃي، اوهان کي سمجهه ۾ اچي ويندو. الله تعاليٰ جي ذات بابرڪات اڳتي فرمائي ٿو، لا يؤمنون. ڪير به هجي، نمازي هجي، روزيدار هجي، تهجد گذار هجي، تبليغ ڪري نه ڪري، الله جي عبادت ڪري نه ڪري، مسجد ۾ وڃي يا نه وڃي، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، متان پاڻ کي مؤمن سڏائي ۽ مؤمن هجڻ جي دعويٰ ڪري، مان پنهنجي ذات جو قسم کڻي پنهنجي ربوبيت جي تو ڏانهن نسبت ڪري چوان ٿو، مون کي تنهنجي رب جو قسم آ، اهو تيسيتائين مؤمن ڪونه ٿيندو، جيسيتائين تو محمد ڪريم کي حاڪم نه مڃيندو. سبحان الله سبحان الله. سبسڪرائيب ڪيو اسان جي چينل جاويد ڀيمورائي کي. يا رسول الله حق چار يار يا دستگير رحمت الله عليه يا علي المرتضيٰ. دوستو عزيزو! الله تعاليٰ جي ذات بابرڪات ڪلام پاڪ ۾ ڳالهه کولي ٻڌائي، رب ڪريم فرمائي ٿو ته منهنجا محبوب! مان تنهنجي رب جو قسم کڻي ٿو چوان ۽ دنيا کي ٻڌائڻ ٿو چاهيان ته ڀلي لک دعوائون ڪيو، عبادتون ڪيو، ٽڪڙيون کسائي ڇڏيو، سجدا ڪري مٿي تي نشان ٺاهي ڇڏيو، سينا ڪٽي زخم ڪري ڇڏيو، ڇا به کڻي ڪيو، تيسيتائين مؤمن نه ٿيندؤ، مؤمن تڏهن آيو جڏهن محمد مٺي کي حاڪم مڃيندؤ. چئو ته محمد ڪريم حاڪم آهي، جي محمد ڪريم حاڪم آهي ته مؤمن آهين، جي مصطفيٰ جي حڪومت جو منڪر آن ته خدا کي تنهنجي ڪنهن ڳالهه جي ضرورت ئي ڪانهي ڪا. بيشڪ. رسول الله کي حاڪم مڃو ۽ مان توهان کي عرض ڪيان ٿو اوهان کي خبر آ ته حاڪم ننڍو هجي يا وڏو، ٿاڻيدار هجي، ضلعي جو مالڪ هجي، صوبي جو هجي يا پوري پاڪستان جو حاڪم هجي، هر هڪ حاڪم کي پنهنجي پنهنجي ايريا ۾ پنهنجي پنهنجي حدود ۾ اختيار هوندا آهن پر حاڪم به هجي، بي اختيار به هجي، ضلعي جو ڊي سي به آهي پر ڪنهن کي ليسن نه ٿو ڏئي سگهي، ضلعي جو ڊي سي آ ڪنهن جي بدلي ڪري ڪونه ٿو سگهي، ضلعي جو ڊي سي آ ڪنهن کي ويسو زمين جو به نه ٿو ڏئي سگهي، اهو ڊي سي ڪهڙي ڪم جو آ؟ ڊي سي اهو هوندو جيڪو بااختيار هوندو. الله تعاليٰ فرمائي ٿو يا رسول الله! مان قرآن پاڪ ۾ پنهنجي ذات جو قسم کڻي دنيا کي ٻڌائڻ چاهيان ٿو ته منهنجا محمد ڪريم تون سڄي ڪائنات جو حاڪم آن. بيشڪ. ۽ جيڪو حاڪم آ سو بااختيار آ. چئو اسان جو نبي اختيار وارو. خالق ڪل ني آپ ڪو مالڪ ڪل بنا ديا. الله خالق آ. چئو الله. ۽ منهنجو مديني وارو سائين الله جي مخلوق جو وري مالڪ آ. خالق ڪل آپ ڪو مالڪ ڪل بنا ديا دونون جهان هين آپ ڪي قبضي اور اختيار ۾. مسلمانو! اڄ مسلمان سڏائڻ وارا چون ٿا اسان جو نبي آخري نبي آ، ختم نبوت زنده باد، ختم نبوت زنده باد، اسين ختم نبوت کي مڃيندا آهيون، پر منهنجا دوست اهي ساڳا ماڻهو وري چوندا آهن ته نبي بااختيار ڪونهي، نبي مختار ڪل ڪونهي، نبي کي اختيار ناهي. مان ٿو چوان توهان ڪهڙو نبي کي آخري نبي ڪري مڃو؟ نبي ڪريم جي ختم نبوت کي اهو ئي مڃيندو آ، نبي ڪريم جي ختم نبوت جو اهو ئي اقراري آ جيڪو محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي خاتم النّبيّين ته مڃي پر ان سان گڏوگڏ اهو به مڃي ته منهنجو محمد ڪريم ڪائنات ۾ بااختيار نبي آ. جي نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کي بااختيار نه مڃيندؤ ته توهين مسلمان ناهيو، مسلمان اوهان تڏهن هوندا جڏهن منهنجي پياري محبوب محمد عربي کي بااختيار نبي مڃيندا. درود پاڪ پڙهو ته مان توهان جي خدمت ۾ ڪجهه عرض ڪري ڇڏيان. صلاه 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 ڏاڍي آواز سان. سيدنا شفيعنا حبيبنا. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. هاڻي توجه هيڏي ڪيو. الله تعالي فرمايو فلا وربک مون کي. تنهنجي رب جو قسم آ. ڪنهن جو رب؟ چئو مديني واري جو. ان جو مطلب اهو آ الله تعالي قسم کڻي ٿو ڳالهه ڪري فلا وربک مون کي تنهنجي رب جو قسم آ. مطلب اهو آ ته مان اڳتي ڳالهه ٿو ڪيان قسم کڻي ته مصطفيٰ حاڪم آ. رب تعاليٰ فرمائي ٿو جيڪو مصطفيٰ کي حاڪم ۽ بااختيار مڃيندو، مان پاڻ کي چوان ٿو مان مصطفيٰ جو رب آهيان، پوء جيڪو مصطفيٰ کي الله جو بااختيار نبي مڃيندو ان جو به رب آهيان، پر جي نبي ڪريم کي بااختيار نه مڃيندو مان ان جو رب ناهيان. هزار سجدا ڪري، هزار عبادتون ڪري، هزار دفعا جهڪي، پر نبي ڪريم جي ذات کي بااختيار نه مڃي، اهو الله کي به ڪونه ٿو مڃي. الله کي مڃڻ وارو اهو آ، خدا جي ربوبيت جو اقراري اهو آ، جيڪو منهنجي مصطفيٰ جي ڏنل اختيار کي قبول ڪري ته الله تعاليٰ پنهنجي نبي کي اختيار ڏنو آ. ڪهڙو اختيار آ؟ اهو منهنجي محبوب جي مرضي آ، جيڪو وڻيس سو اختيار هلائي. سبحان الله. توجه ڪيو نماز ڪنهن جي آ؟ ڏاڍي اڃا ڏاڍي پڙهندا آهيو جمعي تي جمعي تي وري پڇبو ڪنهن کان ادا نماز پڙهندو آ چوندو سائين شڪر آ شڪر آ جمعو نصيب آ معنيٰ ٻيا ڏينهن نصيب ئي ڪون ٿي. الله ڪري سڀئي ڏينهن نصيب ٿين. نماز ڪنهن جي؟ ڏاڏي چئو. مقرر ڪنهن ڪئي آ؟ قرآن پاڪ فرمائيندو آ ڪتابا موقوتا. قرآن آ نص قطعي آ، رب ڪريم جي ذات بابرڪات فرمايو، نماز منهنجي آ ۽ مان وقت مقرر ڪري توهان کي ڏني آ، ٻيپهري الله منظور ڪئي، ٽيپهري خدا مقرر ڪئي، سانجهي خدا مقرر ڪئي، سومهڻي خدا مقرر فرمائي، اهڙي طريقي سان فجر به الله تعاليٰ مقرر فرمائي، نماز الله جي. ٽائيم الله جا مقرر الله پاڪ ڪيا، ڪنهن کي اختيار ڪونهي ته ان ۾ تبديلي ڪري، پر مسند امام احمد بن حنبل، چئو سبحان الله، مسند امام احمد بن حنبل مشهور حديث جو ڪتاب آ، چئن امامن مان شافعي، مالڪي، حنبلي ۽ حنفي، ان مان چوٿون امام حنبلي آ، اهو بزرگ پنهنجي ڪتاب ۾ لکي ٿو، هڪڙو شخص آ، غير مسلم آ، اسلام اڃا هن قبول ڪون ڪيو آ، محبوب ڪريم جي خدمت ۾ مديني طيبه ۾ آيو، عرض ڪيائين يا رسول الله! غير مسلم آهيان، فلاڻي قبيلي سان تعلق آ، ابي ڏاڏي پڙ ڏاڏي ڪافر آهيان، پر هاڻي دل ٿي چوي ته تو مٺڙي محمد ڪريم وٽ ڪلمو ڀري مسلمان ٿيان. پاڻ فرمائن ٿا دير نه ڪر، جلدي ڪر ڪلمو ڀر مسلمان ٿي. شرط آ سائين شرط هڪڙو. شرط قبول پوي ته مسلمان ٿيان نه ته سلام مان وڃان ٿو. پاڻ فرمائن ٿا چئو ڪهڙو شرط آ؟ عرض ٿو ڪري يا رسول الله مون کي خبر آ اوهان جا مسلمان ۽ اوهان پنج نمازون پڙهندا آهيو. مان مسلمان ٿيندس پر پنج ڪو نه پڙهندس. مون کي سومهڻي به ڏکي ٿي لڳي. اهڙي طريقي سان فجر به ڏکي ٿي لڳي. صبح جو مٺڙي ننڊ ڪير ڦٽائي، رات جو ننڊ کنيو وڃي ڪير ننڊ کي ڇڏي. منهنجا محبوب جيڪڏهن چئو ته مسلمان ٿيان، پڙهندس ٽي نمازون، ٻيپهري پڙهندس، ٽيپهري پڙهندس، سانجهي پڙهندس، باقي فجر به ڪونه پڙهندس، سومهاڻي به ڪونه پڙهندس، چئو ته مسلمان ٿيان، چئو ته واپس هليو وڃان. سبحان الله. موري جا مسلمانو! توهان سان منهنجي ياري پراڻي ياري آ. هاڻي مون کي ٻڌايو، سچ ٻڌايو ته نماز ڪنهن جي؟ وقت مقرر ڪنهن ڪيا؟ نبي پاڪ چويس ها بابا مسلمان ٿي پڙهندين پنج، جي پنج نه ٿو پڙهين ته مون کي ڪو اختيار ڪونهي، مان ڇا ڪيان؟ خدا جي نماز آ، خدا جو وقت آ، خدا جي وقت ۽ خدا جي نماز ۾ بابا مان دخل نه ڏيندس، خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جو فرض آ، اهو پڙهڻو پوندي، ٿئي مسلمان ته فائدو ٿي، جي نه ته تنهنجي مرضي، باقي مان وقت ڇڏي نه ٿو سگهان. ائين چوي ها منهنجو محبوب هنن ملن واري مذهب مطابق. پر منهنجا واهه نبي اختيار وارا نبي. سبحان الله. واهه مختار نبي چئو صلي الله عليه وسلم حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا ڏي خبر مسلمان ٿيندي هائو سائين گهڻيون پڙهندي ٽي معافي گهڻي جي کپئي ٻن جي پاڻ فرمائن ٿا ڪلمو ڀر مان محمد ضامن ويٺو آهيان. نعري تڪبير. الله اڪبر. نعري تڪبير. الله اڪبر. نعري رسالت. يا رسول الله. نعري رسالت. يا رسول الله. نعري تحقيق. حق چار يار. نعري تحقيق. حق چار يار. علماء اهل سنت. زنده باد. دامت برڪاتهم العاليه جيڪي قائد اهل سنت آهن تشريف وٺي اچن ٿا. اوهان سڀئي دوست رستي به ڏيڻ جي ڪوشش به ڪيو ۽ ويهو پنهنجي قائد جو استقبال به ڪيو. ادا ويهي رهو مهرباني ڪري رستو ڪشادو رستو ڪشادو ڪيو ته حضرت صاحب اچي. نعري تڪبير. الله اڪبر. نعري تڪبير. الله اڪبر. نعري رسالت. يا رسول الله. نعري رسالت. يا رسول الله. نعري تحقيق. حق چار. علماء اهل سنت. زنده باد. قائد اهل سنت. زنده باد. مولانا نوراني صاحب. مولانا شاهه احمد نوراني صاحب. نعره تڪبير. الله اڪبر. نعره تڪبير. نعره تڪبير. نعره تڪبير. علامه شاهه احمد نوراني صاحب. قائد اهل سنت. قائد اهل سنت. قائد اهل سنت. دوستن کي عرض آ مهرباني ڪيو ويهي رهو ويهي رهو دوستو جيڪي ٻاهر بيٺا آهو ۽ اندر اچو ۽ سڀ ويهي رهو. درود شريف بلند آواز سان درود شريف اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. عرض پئي ڪيم مسند امام احمد بن حنبل ۾ آ. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات هن شخص کي ارشاد فرمايو ته ٺيڪ آ تون مسلمان ٿي، تون چوين ٿو آئون ٻه نمازون ڪونه پڙهندس، مان محمّد ڪريم توکي اجازت ٿو ڏيان تون ٽي پڙهجان ٻه نمازون تو تي معاف آهن. سبحان الله. مسلمانو! غور جو مقام آ، نماز خدا جو فرض آ، الله تبارڪ و تعالي هن کي ڪلام پاڪ ۾ وقت مقرر تي فرض فرمايو آ، پر نئون مسلمان جڏهن مسلمان ٿيڻ جي لاء آيو آ ۽ شرط رکي ٿو يا رسول الله مان ٻه نمازون نه پڙهندس ۽ بقايا نمازون پڙهندس، الله تعالي جو پيارو نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمائن ٿا، تنهنجو شرط قبول آ. اوهان ان مان اندازو لڳايو اسان جي نبي کي اختيار آهي يا ناهي؟ ضرور. بلند آواز سان. الله تعالي جي ذات بابرڪات تڏهن ارشاد فرمايو، فلا وربّڪ لا يؤمنون حتّي يحڪموڪ فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سبحان الله. اي منهنجا پيارا حبيب! مون کي تنهنجي رب ڪريم جي ذات جو قسم آ، اهي ايسيتائين مؤمن ڪونه ٿيندا، جيسيتائين تو محبوب محمد ڪريم کي پنهنجي اختلافن نبيرڻ جي لاء حاڪم بااختيار نه تسليم ڪندا ۽ اوهان جيڪو به فيصلو فرمايو ان فيصلي تي چون چرا نه ڪندا، دل سان قبول ڪندا، دل ۾ ان کي بار به محسوس نه ڪندا. اوهان جي ڪيل فيصلي کي دل و جان. قسم سان منظور ڪندا، پوء جي ائين قبول ڪندا ته مان رب گيرنٽي ٿو ڏيان اهي مؤمن آهن، پر جي توهان کي حاڪم تسليم نه ڪندا، اوهان کي بااختيار تسليم نه ڪندا، ڪيتري به عبادت ڪندا، مان رب العالمين جو فرمان آ، اهي مؤمن آهن ئي ڪينڪي. او سني مسلمان! تنهنجو منهنجو عقيدو قرآن و حديث مطابق آ، اسان جو عقيدو آ اسان جو نبي بااختيار نبي آ. بيشڪ سبحان الله. چئو چئو اسان جو نبي. خالق ڪل ني آپ ڪو مالڪ ڪل بنا ديا دونون جهان هين آپ ڪي قبض اور اختيار ۾. جنهن کي حاڪم بنائي موڪلبو آ، ان کي بااختيار بنائي موڪلبو آ. اسان جو پيارو نبي ڪريم صلي الله عليه وسلم بااختيار نبي آ، حاڪم آ، امت جي مٿان محمد ڪريم صلي الله عليه واٰله واصحابه وازواجه وبارڪ وسلم جي حڪومت آ. اسان جي نبي کي خدا تعاليٰ اختيار ڏنو آ. اوهان اندازو ڪيو جن جو عقيدو آ معاذ الله ته جس ڪا نام محمد اور علي هي وو ڪسي چيز ڪا اختيار نهين رکتا جيڪو محمد آ صلي الله عليه وسلم ان کي ڪو اختيار ڪونهي اهو غلط عقيدي رکڻ وارو آ. سني مسلمانو اوهان جو عقيدو صحيح آ اسان جي عقيدي مطابق اسان جي نبي کي الله تعالي قرآن پاڪ جي روشني ۾ بااختيار بنائي موڪليو آ ان جي ڪري توهان کي مبارڪ هجي جو اسان اهڙي نبي جي پٺيون آهيون جيڪو بااختيار نبي آ. بيشڪ سبحان الله. احاديث مبارڪه جي روشني ۾ اوهان غور ڪري ڏسندا هڪڙو صحابي آ چئي ٿو هلڪت يا رسول الله اي الله جا حبيب مان ته برباد ٿي ويس ڇا ٿيو يا رسول الله رمضان شريف جي مهيني ۾ ڏينهن جو روزو ٽوڙي ويٺو آهيان. پاڻ فرمائن ٿا، قرآن پاڪ سزائون مقرر فرمايون آهن، مسلسل ٻه مهينا روزو رک، نه ٿو رکي سگهين 60 مسڪين کاراء، ٻه ويلا، جي اهو به نه ٿو ڪري سگهين ته خدا جي راهه ۾ ٻانهو آزاد ڪر، هڪڙو ته ڪم ڪر. 60 روزا سائين ڪٿي ٿو رکي سگهان، هڪڙو ئي ڀڄي پيو آ. ٻانهو آزاد ڪر، سائين غريب آهيان، ڪاڏانهن ڏوڪڙ آڻيان. ڀلا 60 مسڪينن کي کاڌو کاراء. سائين منهنجي گهر ۾ پاڻ دانگي ڪانه ٿي پچي چڙهي هاڻي آئون وري ڪٿان 60 مسڪين کارايان. الله جو حبيب فرمائي ها ته گيٽ آئوٽ هليو وڃ. ڇا ڪيان مان؟ قرآن سزائون ٽي رکيون هن، ٽئي قبول نه ٿو ڪرين. منهنجي هٿ ۾ ته ڪجهه ڪونهي. پر نه. الله تعاليٰ پنهنجي نبي کي بااختيار نبي بنايو آهي. پاڻ فرمائن ٿا عليٰ مڪانڪ، ويهي رهو پنهنجي جاء تي. هو ويٺو آ، ڪجهه ٽائيم کان ٿورڙي دير کان بعد ۾ هڪڙو صحابي آ، محبوبن ڪريمن جي خدمت عاليه ۾ کجي جو ٽوڪرو ڪتل، ڪتل سمجهو ٿا نه سائين، اها کڻي اچي پيش ڪئي اٿئي، الله جا حبيب قبول فرمايو. الله تعاليٰ جي حبيب ڪريم صلّي الله عليه وسلّم جو ته طريقو هوندو هو، جيڪا شيء قبول فرمائيندا ها، دعا خير ڪندا ها، دعا فرمائي اٿن، ان جو ٽوڪرو کجيء جو قبول فرمايو اٿن. ان کان بعد ۾ پروان فرمائن ٿا، اين السائل، سائل ڪٿي آ، جنهن جو روزو ڀڄي پيو هو، اٿي بيٺو يا رسول الله! حاضر آهيان. پاڻ فرمائن ٿا، اي کجي جو ٽوڪرو کڻي وڃ، مسڪينن ۾ تقسيم وڃي ڪر، تنهنجو ڪفارو ٿي ويندو. نعري تڪبير، نعري رسالت، يا رسول الله، نعري تحقيق، حق جاري آ. علماء اهل سنت، علماء اهل سنت. زنده باد. عزيزان گرامي! قرآن پاڪ گهڻيون سزائون رکيون هون چئو ٽي. ڏاڍي ڳالهايو گهڻيون؟ ٽي. قرآن پاڪ ۾ ٽي هون الله جي نبي اها چوٿين ڪري ڏيکاري. ٽي قرآن جون چوٿين نبي ڪريم فرمائن ٿا ته هي ٽوڪرو وڃي غريبن ۾ ورهاء تنهنجو ڪفارو ٿيو. مولوي کي چئو ڀائي ڪهڙي قرآن شريف جي آيت ۾ لکيل آ ته نبي ائين ڪري جو تون نبي کي معاذ الله بي اختيار ثابت ٿو ڪرين. الله جي حبيب ڪريم جو رحمت جو درياهه جو جوش ۾ هو. صحابي به منهنجي محبوب جا تيور سڃاڻندا ها، حبيب جي حالات کان واقف ها، محبوب جي مزاج کان واقف ها. جنهن وقت ۾ صحابي ڏٺو آ ته ٽن ڳالهين کان سوا چوٿين ڳالهه به الله جي نبي ڪئي آ، تنهن مهل صحابي عرض ٿو ڪري يا رسول الله! اوهان فرمايو ٿا ته غريبن ۾ ورهايان، مون کي خدا جي ذات جو قسم آ، مديني پاڪ ۾ مون کان وڌيڪ، منهنجي اهل عيال کان وڌيڪ ٻيو ڪير به غريب ناهي. رحمت للعالمين کلي ڏين ٿا. پاڻ فرمائن ٿا، ڀلا وڃي تون کاء، ٻچن کي کاراء، تنهنجو ڪفارو ٿي ويندو. اها وري پنجين ڳالهه. ادا اها ڪائين ڳالهه ٿي وئي، ٽي ڳالهيون الله تعاليٰ جون، ٻه ڳالهيون نبي ڪريم صلي الله عليه وسلم جون. ان صحابي سڳوري کلي ڏنو آ، حبيبن کان ٽوڪرو ورتو آ. منهنجا دوست عجيب انداز آ، ڏوهي به پاڻ آ، هن کان غلطي به ٿي آ، روزو به ٽوڙيو پاڻ اٿئين ۽ وري ماني به کجي به پرائي گهران آئي آ، هن به ڪانه ڏني آ. رحمت للعالمين هن جي حوالي فرمائن ٿا. ٻين ۾ تقسيم ڪر، تنهنجو ڪفارو ٿيو. هو وري بل چٽي ٿو، چوي ٿو، قبلا مان مسڪين آهيان. پاڻ فرمائن ٿا، ڀلا تون وڃي کاء. منهنجا دوستو! الله پاڪ جي قرآن پاڪ ۾ ان طرف اشارو آ، الله تعاليٰ فرمائيندو آ، ما آتاڪم الرسول فخذوه، او منهنجي رب جي ذات کي مڃڻ وارؤ! مان الله تعاليٰ توهان کي چوان ٿو، منهنجو رسول ڪريم جو ڪجهه توهان کي عطا ڪري منهنجي حبيب کان وٺندا وڃو. سبحان الله. قرآن آ، ما، جو ڪجهه به خدا جي حبيب کان توهان کي ملي، آتاڪم الرسول، الله جو رسول توهان کي ڏئي، معلوم ٿيو ته الله جو رسول ڏيندو آ. چئو جو الله جو رسول، تڏهن ته الله تعاليٰ فرمائي ٿو ته ما آتاڪم توهان کي جي ڪجهه ڏئي، معنيٰ رسول ڏئي سگهي ٿو يا نٿو ڏئي سگهي، الله جو حبيب ڏيندو آ ۽ انشاء الله تعاليٰ اسان جهڙا گنهگار جهولي جهلي وٺندا آهن. جيڪي چون ٿا نه ته رسول ڪجهه نه ڏيندو آ، اهي به سچا آهن، سچا آهن. مان ڪوڙ ٿو هڻان ڀلا؟ ڪوڙ به نٿو هڻان، سچا به ناهن، نه به ڪيو ٿا، هڪڙي پاسي ته ٿيو. ابا جيڪي چون ٿا ته نبي ڪريم ڪونه ڏيندو آ، اهي پنهنجي ڳالهه ۾ سچا آهن. ڪيئن؟ ٻڌو، اسان چوندا آهيون اسان جو رسول الله اسان کي ڏيندو آ. هو چوندا آهن ڪونه ڏيندو آ. منهنجا دوست عزيز حقيقت اها اٿو ته جيڪو وٺڻ وارو وٺندو آ خبر ان کي هوندي آ، جنهن کي نه ملندو آ اهو چوندو آ ڪونه ڏيندو آ. هنن کي ڪونه ملندو آ تڏهين سچا آهن، اسان کي ملندو آ اسين به سچا آهيون. سبحان الله. اسان کي جو ڪجهه به ملندو آ رسول الله جي صدقي ۾ ملندو آ. مصطفيٰ جي صدقي پاڻ ماني کائيندا آهيون. سني مسلمان جي گهر ۾ 24 ڪلاڪ ميلاد هوندو آ. ها عام طرح سان چوندا آهن ته عرس جي مهيني ۾ ٻارهين مهيني خير جو ربيع الاول اچي ٿو انهي ۾ مسلمان عرس ڪندا آهن پر مان چوندو هان نه اسين پنهنجي گهر ۾ جيڪو ٽڪر کائيندا آهيون روزانو گرهه کائيندا آهيون اهو به مصطفيٰ جي ميلاد جي صدقي آ. سبحان الله سبحان اگر رسول الله جي ذات بابرڪات جي آمد مبارڪ نه ٿئي ها، اگر خدا جو حبيب نه اچي ها ته اسان کي ڪجهه وجود نه ملي ها، زمين نه هجي ها، آسمان نه هجي ها، لولاک لما اظهرت الربوبيه، خدا تعاليٰ جو فرمان آ، اي منهنجا محبوب اگر اوهان جي ذات جو پيدا ڪرڻ مقصود نه هجي ها، مان پنهنجو رب هجڻ به پيدا ظاهر ڪونه فرمايان ها، مان پنهنجي ربوبيت کي ظاهر به اوهان جي ڪري ڪيو آ، رب جي ربوبيت ظاهر ٿي تو اسان کي وجود مليو، الله جي مهرباني سان ٽڪر کائو ٿا، اهو صدقو آ آمنه جي لال جو. بيشڪ. محبوب جي صدقي جهان کائيندو آ، ان زماني ۾ به هاڻي به قيامت تائين جو ڪجهه جهان کائيندو سو حبيب جي صدقي کائيندو. هاڻي اوهان اندازو ڪيو ته نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات بااختيار آهن. صحابيه حضرت ربيعه سڀ چئو رضي الله تعالٰي عنه حبيبن کي وضو ٿو ڪرائي. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات رحمت جو درياء جوش ۾ اچي ويو آ، پاڻ ارشاد فرمائن ٿا، سل ربيعه، او ربيعه سوال ڪر ڇا کپئي؟ منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جو صحابي محبوب جي رحمت جي درياء کي جوش ۾ ڏسي دل ۾ سوچئين ڇا گهران؟ ڪروڙ پتي ٿيان، ارب پتي ٿيان، زمينداريون گهران، مڪي جا باغ گهران، مديني جون زمينون گهران، کوهه وٺان، چئين اهي سڀ فنا واريون شيون هن، ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام، هر شيء کي فنائيت آ، اهڙي شيء گهران جو محبوب کان جدا نه هجان. عرض ٿو ڪري اسألک يا رسول الله اسألک مرافقتک في الجنة اي الله جا حبيب هتڙي به توهان کي وضو ڪرايو اٿم سوال اهو ٿو ڪيان اهڙي مهرباني ٿئي جو جنت ۾ به توهان کي وضو پيو ڪرايان. سبحان الله. هتي به اوهان جي خدمت ۾ آهيان جنت ۾ به اوهان جي خدمت ۾ هجان. هتڙي به اوهان سان گڏ آهيان، جنت ۾ به اوهان سان گڏ هجان. نبي ڪريم فرمائن ها، ابا جنت منهنجي ڪانهي، الله جي آ، وڻيس ڏي، وڻئي نه ڏي، چڱا ڪم ڪندي ته ملندئي، بسترو کڻندي ته ملندئي، تبليغ ڪندي ته ملندئي، هائو نه سائين، اهي نيڪيء جا ڪم ڪندي ته ملندئي نه ته يار جنت منهنجي هٿ ۾ ڪانهي. پر مزا يه تو ديکو ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. ها سائين مزو ته انهي ۾ آ نه ته جنت ٺاهي رب آ پر ورهائي مصطفيٰ آهي. چئو صلّي اللّٰه عليه وسلّم مزا يه تو ديکو ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد سڀئي چئو صلّي اللّٰه عليه وسلّم زور سان چئو صلّي اللّٰه عليه وسلّم اي منهنجي محبوب جا پروانؤ ياد رکو جيسيتائين نبي ڪريم جي غلامي اختيار نه ڪندا، محبوب جا غلام نه ٿيندا، ايسيتائين توهان جي اسان جي ڪاميابي ڪانهي. اوهان سنيؤ عهد ڪيو اسان پنهنجي ملڪ ۾ مصطفيٰ جو نظام برپا ڏسڻ چاهيون ٿا، اسان جي ملڪ جي اندر نظام مصطفيٰ نافذ هجي. ڏسڻ چاهيو ٿا؟ ڀلي اچي. هٿ مٿي کڻو، هٿ مٿي کڻو. نظام مصطفيٰ جو نفاذ چاهيو ٿا؟ ڇا ڪجي؟ اسان جي ملڪ ۾ هڪڙو نظام آ، هڪڙو طريقي ڪار آ. الحمدلله هونء ته جيڪڏهن ڏٺو وڃي ته جنهن ڏهاڙي نبي ڪريم صلي الله عليه وسلم غار حرا ۾ الله تعالي فرمايو هو اقرا باسم ربک الذي خلق ان ڏينهن کان وٺي ڪري نظام مصطفيٰ نافذ آ، انشاء الله قيامت تائين نافذ رهندو. آهي يا ناهي؟ ان وقت کان وٺي نظام مصطفيٰ نافذ آ، اڄ به نافذ آ، اڳتي به انشاء الله قيامت تائين نافذ هوندو، پر اسان جي ملڪ ۾ اسين چاهيون ٿا ته اسان جي ملڪ ۾ جيڪو قانون هجي اهو انگريزن يهودين وارو نه هجي، اهو هجي منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي شريعت پاڪ وارو. هڪڙي حديث پاڪ مان توهان کي ٻڌايان. منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جو فرمان آ، پاڻ فرمائن ٿا جيڪڏهن 40 سال، گهڻا سال؟ 40 سال. ڏاڍي چئو گهڻا سال؟ 40 سال الله تعالي رحمت جو مينهن وسائي ۽ ان رحمت جي مينهن ۾ فصل ٿين، پوکون ٿين، آباديون ٿين، باغات ٿين، وئوڻ، ڦٽي، ڪڻڪ، چڻا، مٽر، ساڙيون، ساريون ٿين، هر فصل ٿئي، ان چاليهن سالن جي رحمت واري برسات ۾ جيترو برڪت وارو فصل ٿيندو، الله جي حبيب پاڪ فرمايو آ، اهو هڪڙي پاسي ۽ مان محبوب محمد عربي جي هڪڙي شريعت پاڪ جي قانون جي مٿان عمل ڪرڻ ۾ جيڪا برڪت نافذ ٿيندي سا چاليهن سالن واري برسات کان وڌيڪ هوندي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق علماء اهل سنت نظام مصطفيٰ. زنده باد. دوستو عزيزو! اسان جي ملڪ ۾ قحط سالي آ. اوهان جي علائقي ۾ پاڻي آهي؟ ڳالهايو. چئو ڪونهي. درياء ته ساڳو آ نه. پر ڇا چوندا هو؟ سائين پاڻي پنجاب کائي ويو. خدا جو قسم آ اوهان پنجاب وڃو پنجاب جي درياهن مان به اها ساڳي سنڌو درياء واري ڌوڙ پئي نڪري. پاڻي مٿي ڪونهي جتان ڍنڍن مان پاڻي شروع کان مانسهرا کان منهنجا پيارا دوستو عزيزو اڃا مٿي هماليه جبل کان جتان پاڻي ايندو آ اتي برف پئي آ اها برف ايتري وڏي آ جو ڪلو ميٽرن جي حساب سان پهاڙ ٺهيا پيا آهن اتي گرمي آهي ئي ڪانه اوهان جي شديد کان شديد گرمي اتي سردي هوندي آ اها گرمي برسات کي اها گرمي برف کي ڳاريندي ڪانهي برف ڪيئن ڳرندي؟ مينهن پوندو، زوردار بارش پوندي، مينهن جي ڪري پاڻي گهارا هڻندو، اهي گهارا ڪري برف ڳرندي، برف ڳري ڍنڍن ۾ ايندي، ڍنڍن مان درياهه ۾ ايندي، درياهن مان توهان وٽ ايندي، توهان وٽان فصل ۾ ايندي. الله تعاليٰ چار سال کان برسات بند ڪري ڇڏي آ. مديني واري سائينء جو فرمان آ، امام الانبياء فرمائن ٿا، جڏهن ملڪ ۾ زنا گهڻي ٿيندي آ ته زنا ڪاري جي ڪري الله تعالي برسات بند ڪري ڇڏيندو آ. او مسلمان زنا کان توبه ڪر، مسجدون آباد ڪر، نمازون پڙھ، خدا کي ياد ڪر، رحمت للعالمين جو وسيلو وٺي پنهنجي خدا کي ٻاڏائي راضي ڪر، ڏس ته ڪيئن راڻو راضي ٿو ٿئي، رحمت جا مينهن وسندا، انشاء الله تعالي سڪر سڻائي ٿي ويندا. خدا جي حبيب دعا گهري هئي، يا الله! منهنجي امت کي قحط سالي ۾ تباهه نه ڪجان، يقيناً پاڻ قحط سالي ۾ تباهه ڪونه ٿينداسي، پر هلي ايندم هوت آئون به اڳ ڀري ٿيان، متان چوي بلوچ ته ڪمينيء مان ڪين ٿيو. عزيزان محترم! اوهان جو اسان جو فرض آ ته اسان پنهنجي محبوب نبي چئو صلّي الله عليه وسلّم جي نظام جي نفاذ جي لاء قائد اهل سنت حضرت علامه شاهه احمد نوراني جيڪو جمعيت علماء پاڪستان جو سربراهه آ ۽ ورلڊ اسلامڪ مشن جو به سربراهه آ اسان اهل سنت جماعت جو منهنجا دوستو عزيزو قائد آ ان جو ساٿ ڏيون ۽ ساٿ ڏينداسون هڪڙي نظام جي تحت اوهان سڀ سني متحد ٿيندا، اهي ڏينهن پري ڪونه آهن، انشاء الله تعالي پاڪستان جي اندر منهنجي محبوب جو نظام نافذ ٿي ويندو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.